بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Math grade 6. We are in module 8. This is the last lesson in this module. Polygons on the coordinate plane. We have today extra practice. The first question. Find the perimeter of the amusement park shown on the coordinate plane. Here we have this figure and we want to find the perimeter. The symbol of perimeter B equal the sum of all sides. I will start from this side here. And what is the distance from this point to this point? Here, as you see, we have 6 and here 3. 6 minus 3 will be 3 plus. Then this side, what is the distance between the two points here? As you see, here we have 3, here we have 2. 3 minus 2 will be 1. Then this side, between the two points here. As you see, here we have 8, here we have 6. 8 minus 6 will be 2. Plus this side, between the two points here. Here we have 5, here we have 3. 5 minus 3 will be 2. 5 minus 3 will be 2. Then this side, between this point and this point, here we have 5. Here we have 8 and here we have 3. 8 minus 3 will be 5. Then this side, between the two points here, here, as you see, we have 5 and here 2. 5 minus 2 will be 3, plus 3. Then we can add 3 plus 1 will be 4. 4 plus 2 will be 6. 6 plus 2 will be 8. 8 plus 5, 13. 13 plus 3 will be 16 units. 16 units. So the answer will be 16 units. The second example here. Find the perimeter of the vegetable garden shown on the coordinate plane. We have this figure. We want to find the perimeter. Use the same idea. The perimeter of all figures means the sum of the all sides inside this figure. So I will start from here. The distance between the two points here. As you see, here we have 2, here we have 1. 2 minus 1 will be 1. Then this segment between this point and this point. As you see, here we have 2, here we have 1. Also 2 minus 1 will be 1. Then here we have this side between the two points here. 5 minus 2 will be 3. Then this side between the two points here, 4 minus 2 will be 2. Then this side between this point and this point, 5 minus 3 will be 2. Then this side between the two points here, as you see, here we have 8, 3, and here we have 4, 3. So 8 minus 4 will be 4. And this side between the two points here, 3 minus 1, 3 minus 1 will be 2. Then the last side here, here we have 8 and here we have 1. 8 minus 1, 8 minus 1 will be 7. Now we can add 1 plus 1, 2 plus 2, plus 3, 5. 5 plus 2, 7. 7 plus 2, 9. 9 plus 4, 13. Plus 2, 15. 15 plus 7 will be 22. So the answer will be 22 units. The answer will be 22 units. Who has any question here? No, thank you. Thank you. Clear? Clear. Yes,
طيب اللي ما فهم يشوف المثال اللي بعده نفس الفكرة. عندي ثلاثة وأربعة نفس فكرة واحد واثنين. أنا بيكون في عندي فيجر بدي أحسب البريميتر. البريميتر هو الإطار الخارجي للشكل، الإطار الخارجي للشكل. شايفين هذا الملون في الأزرق؟ هذا اسمه البريميتر. فبدي أعرف قديش طوله كله. حتى أعرف قديش طوله شو لازم أعمل؟ لازم أعرف كل سايد قديش الطول له، بعدين أعمل لهم كلهم بلس، أعمل لهم كلهم بلس. فأنا منين ما بدك تبدأ أبدأ ما في مشكلة، بس أنا بالنسبة لي مثال رح أبدأ من هون. فبيجي أنا بحط رمز البريميتر بقول له بي إيكوال. لاحظوا هلا هاي السايد أو السيجمنت موجودة بين شو؟ بين تو بوينتس، بين نقطتين. كيف بدي أعرف المسافة؟ هلا الإكس هون ثابتة، شايفين هون تو هون تو، التغير بين مع مين؟ بين مع الواي، بين 4 و 3. فبطلع على الأرقام اللي تغيرت، أنا مو الأرقام الثابتة، الأرقام اللي تغيرت. شو بنعمل؟ بنعمل بيناتهم ماينس مثل ما حكينا امبارح. 4 ماينس 3، 4 ماينس 3 1. معناتها المسافة هون قديش طولها؟ 1. فبيجي بكتب 1. إذا أول سايد شو طولها؟ طولها 1. بعدين عندي السايد بين هالبوينت وهالبوينت، قارنه بين النقطتين. الفور ثابت، مين اللي تغير؟ التغير بين الثري والتو. طيب 3 ماينس 2 1، معناتها هي السايد قديش طولها؟ 1. فبنيجي نكتب بلس 1. طيب نشوف هلا هي السايد، هي السايد محصوره ايضا بين النقطتين. لاحظوا ال 3 ثابته، التغير بين مين ومين؟ بين 7 وال 4. طيب 7 ماينس 4، 7 ماينس 4 شو بيعطيني؟ بيعطيني 3. اذا معناتها السايد الثالثه السيجمنت هون قديش طولها؟ طولها 3. بعدين في عندي تغير بين هذول النقطتين. لاحظوا هلا هون 7 ثابته، هون 7 هون 7، التغير بين مين ومين؟ بين 6 وال 3. 6 ماينس 3 3. بنشوف هلا هالسايد هي كمان بين هذول النقطتين. 6 ثابته مثل ما شايفين، عندي 6 هون 6 هون، التغير وين؟ مع الواي، هون 7 وهون 4. 7 ماينس 4، 7 ماينس 4 شو بيعطيني؟ 3. اذا هالسايد قديش طولها بيكون عندي يا لطيفه؟ بيكون طولها 3. هلا كيف بدي احسب طول هاي السايد؟ نفس الفكره تماما. هاي النقطه هاي الاوردر بيرز للنقطه الاولى، وهي الاوردر بيرز للسكند بوينت للنقطه الثانيه. لاحظوا ال 4 ثابته، التغير بين مين ومين؟ بين ال 6 وال 8. 8 ماينس 6، 8 ماينس 6 شو بيعطيني؟ بيعطيني 2. تمام. طيب هلا بين هاي النقطة وهي النقطة عندي هون 8 وهون 8، التغير بين مين ومين؟ بين ال 4 وال 3. 4 ماينس 3 1. بعدين عندي آخر سايد اللي هي هاي. لاحظوا هون 3 وهون 3، التغير بين مين ومين؟ بين ال 8 وال 2. 8 ماينس 2 بيعطيني 6. بعد ما حسبت الاطوال للسايدز شو بنعمل؟ نعمل لهم بلس 1 بلس 1 2 بلس 3 5 5 بلس 3 8 بلس 3 11 بلس 2 13 بلس 1 14 بلس 6 شو بيعطيني؟ 20 يونتس. 20 يونتس. تمام يا لطيفه؟ تمام. في حدا لحد الان ما فهم؟ لا مستر. تمام صباح. طيب نفس الكلام ها. فأنا مثلا رح اختار بالنسبة لي هاي السايد، رح نجي نقول له بي ايكوال بين هدول النقطتين. مين بيقول لي قديش المسافة بين هدول النقطتين؟ five slides. ممتاز. 5. كيف عرفت 5؟ نقول له 6 ماينس 1. 6 ماينس 1 اذا بيعطيني 5. طيب هالسايد هاد مين بيعطيني قديش المسافه بين هذول النقطتين؟
7. Here, as you see here, we have 9. As you see here, we have 9. And as you see here, we have 2. 9 minus 2, 7. Or you can count 1, 2, 3, 4, 5, 6, 7. Okay, so this slide 7. Right. And this side here, who can tell me what is the length of this segment? 2 slides. 2 units. 2 units. 2 units. So we can write here plus 2. Then who can tell me what is the length of this segment? 5. Great. So this side equal 5. 9 minus 4 equal 5. So here you can write the total or the length will be 5. Okay, who can tell me what is the length of this segment? 3. Shamsa? 3, great. 6 minus 3 will be 3. So we can write here 3. Okay, who can tell me what is the total here? Okay. Count how many units here? 2. Or we can say 4 minus 2. 4 minus 2 equal what? Equal 2. So the total here will be 2. So plus 2. Now add 5 plus 7, 12. 12 plus 2, 14. 14 plus 5. 14 plus 5, 19. 19 plus 2 will be 21. لأن احنا نسينا سايد نحن كأنه ميك 1 نسينا 3. 21 plus 3. 21 plus 3 نسينا هي 3. 21 plus 3 شو بتعطيني؟ يعطيني الجواب 24 units. تمام؟ تمام يا صبايا؟ تمام مستر. طيب نفس الفكرة الآن اللي اشتغلنا بالأول راح نشتغل نفس الشيء بالفايف وبالسكس. طيب مين بيعطيني الآن طول هاي السايد؟ شمسة؟ count 1 2 units or 5 minus 3. 5 minus 3 equal what? 2. So we can write here this side 2. طيب who can tell me what is the length of this segment from this point to this point? Mr. I'm Alia. Can I answer? Okay, Alia. 5 minus 5, right? لا اللي نفس الأرقام ما بناخذ، بناخذ الأرقام اللي تغيرت. شو لك تقولي 4 minus 1. Four minus one is three. 3. أو شو الطريقة الثانية من عد كم يونت؟ هلا هون 1 يونت 2 يونت 3 يونتس، معناتها شو مكتوب 3. أوكي. طيب مين بيعطيني هاي السايد بين between the two points here؟ 1 الفور ما بقارب مع الفور لأنه الفور نفسه بقارب مع اللي بغير. مين اللي بغير؟ 6 و 5. 6 minus 5 شو بيعطيني؟ 1. أو بإمكاني عد بشكل مباشر كم يونت عندي هون أنا؟ 1 يونت. إذا معناته عندي هون 1، معناته أنا رح أكتب 2 بلس 3 بلس 1. طيب السيجمنت هون شمسة 3 جريد. هلا ممكن اعرف ان عد بشكل مباشر 1 يونت 2 يونتس 3 يونتس او قارن بين الاوردر بيرز. عندي 6 ثابته، مين اللي تغير؟ 7 وال4
7 minus 4 شو بيعطيني؟ بيعطيني 3. تمام صبايا؟ بنكتب هلا هون بلس 3. طيب هاي السايد 6. طيب عدينا مستر 6 minus 6 minus 3 is 3. ممتاز. إذا ممكن أنا أعدهم بشكل مباشر يا موسى 1 2 3 أو شو ممكن أقول 6 minus 3 6 minus 3 شو راح يعطيني 3 فبنكتب هون بلس 3. طيب ضل عندي هالسايد بس the answer 6 7 minus 1 will be 6 great موسى so plus 6 هلا لازم يكون مجموعا يعطيني شو 18 2 plus 3 5 plus 1 6 and here 3 3 6 6 plus 6 12 12 plus 6 will be 18 اذا شغلنا صحيح مستر عم علي can I solve number 6 يلا اعطيني طول هذا السايد ثانيه 7 minus 4 is 3 so the units here is 3 okay here this side from the science until this rhyme right so 2 minus 4 is 2 great this side 4 minus 4 is 8 4 minus 8 is 4 4 minus 2 4 minus 2 is 2. Okay, this segment here. And 4 minus 4 is 8. Sorry, 4 minus 4, 4 minus 8. 8 minus 4 is 4. And 2 minus 7 is 5. 7 minus 2 is 5. Okay, and here? 8 minus 2 is 6. Right. You can add now. Is it the answer equal 22 units? 3 plus 2 is 5 and 2 plus 4 is 6. 5 plus 6 equal 11 plus 5 equal 16 plus 6 equal 22. ممتاز. Thank you, Alia. طيب هلا بدي من الجميع يجرب يحل لي رقم 7 ويعطيني الاجابه يلا بدي احسب البي اذا الجميع يشتغل الحين يحاول يحل لي نمبر 7 Do you have paper or Is the answer is 20 units? طيب إذا عليا said 20 عليا said 20 units. Thank you عليا. Mister, is the answer 18? Then Moza said 18.
Nagam said 21. شمسة سيد 20. What is your answer, شيخة؟ 20. شيخة said 20. موزة, what is your answer? موزة حكا. أليازة, what is your answer? لطيفة, what is your answer? روضة, what is your answer? لطيفة, what is the answer? It's 19. أليازة؟ Yes. أليازة said 19. طيب, لطيفة, what is your answer? عشرين. اوكي, هاجر, what is your answer? هاجر غايبه. غايبه, طيب خلينا نتاكد الجواب لازم يعطيني 20. خلينا نشوف ليش. اول شيء راح احسب المسافه بين هون وهون. لاحظوا عندي هون هلا 6 وهون 2. 6 minus 2 4. بعدين راح نحسب المسافه هون. لاحظوا انه عندي هون 4 و 1. 4 minus 1 شو راح يعطيني؟ 3. لاحظوا هلا المسافه بين هون وهون 8 minus 6 2. هون المسافه 5 minus 4 1. هلا السايد هون المسافه بين هون وهون 8 minus 2 راح يعطيني 6. هون 5 minus 1 راح يعطيني 4. فالبي هلا راح نقول 4 بلس 3 بلس 2 بلس 1 بلس 6 بلس 4. هلا 4 بلس 3 7 بلس 3 10. هون 6 بلس 4 10 10 بلس 10 will be 20. So the answer will be 20. تمام؟ طيب هلا جربوا لي في الرقم 8. جربوا لي برقم 8. مستر؟ Yes. Is it 18 units? Mr. I'm Alia, my answer is 24 units. Sheikha, 80 units. طيب, وعليا what? My answer is 22 units. 22 units. Okay. Mr. No. I'm sorry, I mean 24 units. Alia said 24. Yes, Sheikha? 18. 18 units. Okay. The star شمسة said 20. Okay, موزة, what's your answer? And لطيفة, what is your answer? Mr. My answer is 24. 24. لطيفة. 24. لطيفة said 24. خلينا نشوف الإجابة. إجابة 24 units.
ممتاز. طيب هلا انا فيني اعرفها، ممكن اعرفها بالعون كاونت، ممكن نعد. تحصل عندي 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24. إذن جواب 24 units، أو ممكن مثل ما حسبنا قبل شوي نطالع كل سايد قديش طوله يعطيني الجواب 24 units. طيب حاولوا تحسبوا لي البريميتر بهذا الفيجر بالشكل هذا، جرب. ناين. اوكي شمسة سيت ناين. مستر is it 12؟ شيخة سيت 12. The answer is 12. Alia said 12. Mr. The answer is 12. Yes, Moza? 12. Moza said 12. Mr. The answer is 12. Alia said 12. Latifa? 12. طيب خلينا نشوف. هلا لاحظوا انا اول شيء النقاط فيني احسبها. هلا مثل هاي النقطه مثلا هي 1 1 1 1 نقدر نكتب هون 1 1، هون هي 1 3 اذا نقدر نكتب هون 1 3، هون هي 2 3 هون هي 3 3 هاي النقطة هون 3 4 طيب هون 5 4 هاي النقطة عندي 5 و 2 طيب هاي النقطة 4 و 2 طيب هاي النقطة 4 و 1
خلينا الآن نحسب، راح نبدأ بهالسايد هذا. هلا لاحظوا هون 1 1 هون 1 3، التغير كان بين 3 وال 1، 3 ماينس 1 راح يعطيني 2. إذا بنكتب هون 2. طيب خلينا نشوف هذا السايد بين هاي النقطة وهي النقطة، التغير كان بين ال 2 وال 1، 2 ماينس 1 1. بعدين هاي النقطة بين هاي السايد بين هاي النقطة وهي النقطة، لاحظوا التغير كان هون 2 هون 3، 3 ماينس 2 1. بعدين هذا السايد 3 و 4، 4 ماينس 3 1. بعدين عندي هون 4 وهون 4، 5 ماينس 3 2. بعدين عندي the 2 points here 4 ماينس 2 2. بعدين عندي هون 5 ماينس 4 1. بعدين عندي هون 2 ماينس 1 1. بعدين عندي اخيرا هاي السايد هي 4 ماينس 1 يعطيني 3. خلينا نعمل لهم بلس 2 بلس 1 3 بلس 1 4 بلس 1 5 plus 2 7 plus 2 9 plus 1 10 plus 1 11 plus 3 11 plus 3 شو راح يعطيني الجواب 14. يعني الجواب الصحيح الإجابة الصحيحة شو لازم تعطيني 14. طيب الله يعطيكم العافية. مين له سؤال؟ من له سؤال؟ Who has any question here? Thank you, Mr. No questions. No question. Okay. Thank you for your listening. This is our video today. Have a nice day. See you, inshallah. Sorry. MBC. Where?